جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سب ٹھیک ٹھاک ہسو، خوش باش رہو، تعالیٰ حفظ و ایمان چ ہسو۔ سبھاں سوں پہلے تساں کی رمضان کریم نا روزہ یا مہینہ بہوں بہوں مبارک ہوئے۔ اج سوں رمضان کریم شروع ہوئی چکیا، اج ہے پہلا روزہ۔ تے میں وی مسجد وچوں روزہ رکھی تے گیا ساں، نماز پڑھی آیا، نماز فجر۔ اس تو بعد اساں کیتی ہے ہن تلاوت قرآن پاک۔ تے ہن تلاوت قرآن پاک سوں بعد اساں نکلی آئے آں، ہلکی ہلکی روشنی ہوئی چکی ہے، سورج اجا کون نکلتا ہے۔ تے باقی اج ہوسی ہے ڈیلی روٹین ولاگ کہ اج پہلا ساڑا روزہ کیسا گزریا۔ ہن نماز پڑھی چکے ہاں، ہن جلساں گھر۔ مسجد دی نماز پڑھی تے گھر جلیاں، راستے چ اس ویلے موجود ہاں۔ تساں ویو تکو ہے گرائیں نا، علاقے نا ویو چیک کرو ہے، تساں نظر آئی رہیاں ہوسن کنکاں۔ تے کنکاں اس ویلے بالکل ہی تیار ہی ہیں۔ تے موسم وی سہانا ہے اس ویلے، کیونکہ صبح نا ٹائم ہے، صبح نی تساں پتہ ہے ہوا جیڑی ہونی نا، او تازی تازی ہونی ہے۔ اساں وی ادھر نکلی آئے ہاں باہر ہوا شوا کھانے سا۔ جی گھمی پھری تے گھرے کول پہنچی آئے ہاں، تے پھری تری آئے ہاں، ٹھنڈی ہوا کھائی آئے ہاں، تازی ہوا کھائی آئے ہاں۔ تے ہن گھر جلساں، جگراتا ہے، نیندر پوری کرساں، نیندر پوری ہوسی ہے تے سسٹم اگے سیٹ ہوسی ہے۔ پھر تساں کی دساں اج دن بھر کیا مصروفیات رہیاں آں اور کیا نہیں رہیاں آں، کیونکہ روزہ پہلا ہے تے پہلے روزے مصروفیات ہن تکنے آں کیا ہونیاں آں۔ اکھ کھلی گئی ہے تے ہن نیچے جاساں، منہ ہتھ دھوساں تے بالاں نا وی ارلا بنتا ہے، بازار جلساں تے انہاں نی کوئی سیٹنگ شیٹنگ کرانے آں، کوئی بال شال کٹانے آں، کیونکہ اج اتوار ہے تے اج ہی موقع لگسی، باقی پھر ٹائم نہیں لبھن گیا۔ گھروں نکلی آیا خادم آباد بازار واسطے، کیونکہ ہن اتھا جانا ہے، بال شال کٹانے، بالاں نی سیٹنگ کرانی ہے۔ کافی ٹائم سے میں سوچی رہیا ساں کہ بال کٹاں، ٹائم نہیں سی لگی رہیا۔ تے اج اتوار ہے تے جلساں آ بازار، بال شال کٹانے، کافی بدھی گئے۔ تے اے پتہ لگنا ارلا بنتا، تے ارلے کی چھوٹا کرانے، اس کی سیٹنگ کرانے، صحیح ماحول بنیا۔ تے باقی موٹر سائیکل او پچھے کھلتا ہے، تے موٹر سائیکل کی کک مارساں، سدھا خادم آباد پہنچی جاساں، کیونکہ ہن پیدل جانے جوگے تے ہے کونی، رمضان شریف لگی گیا۔ تے رمضان وچ اساں موٹر سائیکل پر ہی جاساں، اسے کی یوز کرساں کہ پسینہ وغیرہ نکلی جاسی یا پھر انرجی جیڑی ہے نا، او ڈاؤن جاسی۔ جے انرجی اساں سیو کرنی ہے، شام تک جا بڑا ٹائم ہے، تے موٹر سائیکل پر بیساں تے ڈائریکٹ خادم آباد۔ خادم آباد بازار پہنچی ہیں، اساں تکو ہے خادم آباد بازار، اساں جانا سی ہے نائیاں نی دکان پر۔ تے اے عادل ہیئر ڈریسر، اتھا جلساں تے بال کٹوانے۔ اے پاپے اج ویلے ہی بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اور سناؤ؟ رمضان مبارک ہویا سائیں۔ خیر مبارک، تساں ساریاں کی بھی رمضان مبارک، اور سناؤ؟ تے کیا وجہ اج ویلے بیٹھے ہوئے ہو؟ جی کیا کریے جی، رمضان ہے تے پھر اس نی وجہ سے تھوڑا رش گھٹ ہے اج۔ ہاں، تے میں بھی انشاءاللہ شامی رش ہوسی۔ شامی ہوسی ہے؟ ہاں، گرمی بھی کافی ہے اور خیر عوام اجا ستی ہوئی ہوسی ہے ساری۔ ستی ہوسی، بالکل۔ تے میں بھی آئی گیا، میں عادل ہور ویلے ہوسن تے جلاں بال کٹائی چھاں۔ بیو سر جی۔ بیو۔ جی ماڑے دوستو، کرسی پر اساں بہی گئے ہاں، تے ہن پاپے ہوراں پچھنے کٹنگ کیڑی کرسن جی؟ اج جی تساں نی کٹنگ کرنے آں لو تے پف۔ لو تے پف۔ مشین مارنے آں آف نی تے لگسی زبردست۔ کوئی تساں سسٹم کونی ہے، بال ماڑے سارے چٹے ہوئی گئے، کالے کرنے والی مشین؟ مشین تے نہیں ہے، مشیناں والی ٹیکنالوجی اتنی جلدی تے نہیں اچھنی۔ ہاں، باقی بہت ٹائم لگسی۔ باقی بہت روزہ کیسا گزری گیا؟ الحمدللہ زبردست جی۔ بہترین گزری ہے۔ شکر الحمدللہ۔ ادھا تو گزری ہی گیا۔ بالکل انشاءاللہ۔ ٹھنڈا ہوسی ہے؟ ٹھنڈا ہے۔ پکھا لاؤ نا اپر پھر تے ٹھنڈا اسی کرو۔ بازاروں میں واپس آئی گیا، بال کٹائے تے سو انہاں نی حالت تکی سکنے اس ویلے خراب ہے، نہاتا شاتا کونی ہاں۔ ہن گھر جاساں، نہاساں دھوساں، بال شال صاف کرساں جیڑے لگے ہوئے۔ تے باقی تساں تکی سکنے ہو موٹر سائیکل پر جیڑیاں لگیاں ہوئیاں او چیزاں۔ بازار میں اس وجہ سے گیا ساں کہ ایک تے بال کٹانے، دوسرا اس وجہ سے گیا ساں کہ چیزاں آنیاں گھرے نیاں۔ افطاری واسطے کچھ چیزاں چاہیے سن، باقی کچھ استعمال نیاں چیزاں چاہیے سن گھر، ہانڈی شانڈی پکانے واسطے، او آندیاں ہیاں۔ تے باقی ہن جلساں گھر، نہاساں دھوساں، تے پھر اچر ہے نماز نا ٹائم ہوئی جاسی ہے ظہر نا۔ میں تیار شیار ہوئی تے مطلب نہائی دھوئی تے کپڑے چینج کری تے اس تو بعد بالاں تیل شیل لائی تے باہر آئی چکے ہاں۔ اس ویلے ظہر نی نماز نی اذان ہوئی چکی ہے۔ تے ہن مسجد جاساں، نماز ادا کرساں، اور نماز جیڑی ادا کرنی ہے، باجماعت ادا کرنی ہے، کوئی نماز رہی نہ جائے۔ تے کچھ نمازاں جیڑیاں او پچھلی واری رہی گئیاں سن، باجماعت ادا نہیں ہوئی سکیاں سن۔ تے کوشش کرساں اس واری قرآن پاک نی تلاوت وی کیتی جائے، اور تلاوت قرآن پاک جا پڑھیا جائے، اے ترجمے نے ساتھ پڑھیا جائے اور سمجھی تے پڑھیا جائے۔ تے کوشش کرساں سارا صحیح اسی تفہیم نال وی پڑھیا جائے، کیونکہ ایہہ اساں ہونا ہے مہینہ اساں جیڑی اساں نماز پڑھنے آں، عبادت کرنے آں، تے باقی مہینے چ وی عبادت کرنی چاہیے، پر اس مہینے اگر بندہ کوئی عادت بنانا چاہنا نماز نی، تو اس مہینے چ بنائی سکنے۔ ظہر نی نماز اساں پڑھی تے نکلی آئے آں باہر، تے اتھے کھلن نہیں ہونا، بہت ہی زور نی تیز دھوپ ہے کڑاکے آلی، تے اس دھوپے کھلن تے نہیں ہونا۔ ہن باقی جلساں گھر تے تے اس تکی کنو پسینہ کتنا نکلی ہے، اگر اتھوں مسجد ہی میں اتنا نکلتا ہے تو اتنا پسینہ گیا، باقی اتھا اگر بندہ باہر آ تو پھر کیا صورت حال سی۔ باقی ہن جلساں گھر آرام کرساں۔ کوشش کیتی سی سینے، سین تے نہیں ہویا ہے کہ یار چلو آرام کیتا ہے ظہر نی نماز سوں بعد۔ تے ہن پروگرام بنتا ہے ڈڈیال جائیے، موٹر سائیکل نا کوئی کم کرانا سی، او کرائیے۔ تے اے میں جا کم کراساں زمان چوک جاساں تو ڈڈیال نہ جان گیا کہ اتھے ہی جا میں جانا ہونا ہے زمان چوک نے ایریا۔ باقی تکساں کوئی اگر صورت حال بنتی، کوئی گپ شپ وی کرساں عوام نال، پچھساں انہاں نا روزہ اج کیسا گزری رہیا۔ اتھاں تاں اساں کی پاپا ہوری کوئی لبھے، کوئی پریشان لگنے، اج رکشہ انہاں کھلایا ہوا ہے روڈاں نے درمیان وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماں پرا کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر جی ماسٹر جی، اپنی سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے تساں نا؟ ماسٹر جی ماڑا ناں ذاکر ہے۔ ذاکر ناں ہے۔ اج کتھے کھلتے ہوئے ہو؟ جلے ساں ڈڈیال ماسٹر جی، تے دوئے کوئی گرمی سی تے کوئی چھاواں کھلی کے روزہ رکھیا سی تے میں چلو 10 منٹ ریسٹ کری کنے آں تے۔ صحیح۔ زیادہ راہ چ گرمی تے نہیں سی نا؟ گرمی تے ہے ماسٹر جی، پھر روزہ رکھیا ہوا، تسی پتہ پھر گرمی تے ہونی ہے نا۔ تے روزہ کیسا گزری رہیا؟ روزہ ماشاءاللہ ٹھیک گزری رہیا۔ اے تاں جا دیہاڑی بندہ لانا صحیح پتہ ہونا ہے۔ ایہہ ہے نا، اساں تاں گھر اے سی سینے آلے ہاں۔ بالکل ایہہ ہے نا۔ تے بہترین جائی رہیا؟ ہاں، انشاءاللہ اللہ نے حکمے نال ٹھیک جائی رہیا۔ تے باقی ہن ڈڈیال کیاں جائی رہے سو؟ ڈڈیال کسا بندے فون کیتا سی، اتھوں کوئی سامان چانا سی۔ ٹھیک ہے۔ تے میں آکھیا چلو ہوئی اچھاں، 10 منٹ چلو ریسٹ کری کنے آں، ٹائم تھوڑا گزری جاسی۔ ٹھیک ہے جی، چلو یار، تساں آرام کرو، تے اساں ہن جلے ساں زمان چوک، تے راستے ساں ملاقات ہوئی کہ میں چلو پچھی کنا ہے۔ زمان چوک پہنچی آئے ہاں، تے اس ویلے موٹر سائیکل دئی ہوئی ہے موبلائل چینج کرانے سے۔ اے موٹر سائیکل ہے، اے شاپ جیڑی موجود ہے، او یمز نے بالکل سامنے موجود ہے۔ اس نی سیٹنگ کری رہے موٹر سائیکل نی۔ اے اس نا نٹ کھولیا جائی رہیا ہے انجن، جس نے وچ پیا ہونا ہے موبلائل۔ نٹ اس نی چوڑی لائی رہے، تے پھر اس نے اندروں گندا تیل نکسی ہے، تے پھر اس نے اندر پایا جاسی ہے نواں تیل۔ اے ہن اس نے منگے نے اندر پئی رہیا ہے گندا تیل۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ شکر ٹھیک ہے۔ سر ٹھیک ہے؟ کیا ناں ہے سوہنا؟ ہاں، بشیر نام ہے جی۔ ہاں ہاں، کہڑی جا رہنے ہو؟ ٹھہرا رہنے ہیں جی۔ ٹھہرا، بڑے دوروں اچھنے ہو؟ روز اچھنے ہو؟ ہاں، روز۔ اج کس طرح آئے ہو؟ موٹر سائیکل پر اچھنے ہیں۔ اپنا موٹر سائیکل نے؟ جی ہاں۔ روزہ تو نہیں لگا ہوا؟ بڑا لگا ہوا جی۔ لگا ہوا ہے؟ جی ہاں۔ چلو، اے ہن بعد میں جاساں، پچھے آرام کرے، پکھا لائی کنے تے لیٹی جائے۔ ٹھیک ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ شکر۔ کتنا عرصہ ہوئی گیا تساں روزہ رکھنے؟ یار، روزہ رکھنے؟ ہاں ہاں۔ یہ 5، 6 سال ہوئی گئے روزہ۔ 5، 6 سال ہوئی گئے؟ ہاں۔ بندہ زیادہ کم سے کرنا اسا تنگ ہونا ہے یا گھر ستا رہا تنگ ہونا ہے؟ ہاں، کم کرنے والا تنگ ہونا ہے۔ ظاہر ہے پھر انرجی تو اتھے خرچ ہونی ہی ہے نا۔ ہاں۔ ہن تیل مالے نکلی گیا، موبلائل سارا تو نکلی گیا۔ اے ہن نواں اس نے اندر موبلائل باہر M5 والے ہیں۔ تے اس نے اندر پیسی ہے، پھر موٹر سائیکل کی چابی لگسی، کک ماری تے پھر کار۔ جی ماڑے دوستو، اتھے زمان چوک نے اندر ہی موجود ہاں، اساں کی ہور وی بھرا لبھے۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کیا ناں ہے سوہنا؟ ماڑا ناں صہیب ہے۔ صہیب، کہڑی جا سوں؟ نار۔ نار سوں۔ اج کدھر آئے سو؟ میں ویسے آیا ساں، سکے نے۔ سکے نے آئے سو؟ میں سمجھا اج تو کوئی کھانے سے آیا، جلیبی پکوڑے۔ وہ جلیبی نال ہی لبھی جانے نا۔ جی؟ نال ہی لبھی جانے۔ کتھے لبھی جانے؟ وہ اتنا بڑے مشہور ہے زمان چوک نے۔ نہیں، وہ تو صحیح ہے، سب مشہور ہے۔ اے خاصا یاد رکھساں۔ اور سب ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ اور سناؤ، رمضان کیسا گزری ہے؟ رمضان ٹھیک گزریا جی۔ تساں کی سب سے پہلے رمضان مبارک ہویا نا، وہ تو آخیا کوئی ہے۔ پہلا روزہ ہے تو سب پہلی ملاقات بھی ہے۔ چوک نے اندر ہی موجود ہاں، تساں تکو ہے، رمضان ٹھیلہ بھی لگا ہے، مٹھائی، جلیبی، چپس، چپس، نال کباب، سموسے، تے اس بعد اگے وی سموسے، چکن والا سموسا، سبزی والا سموسا، اس نے نال اے پکوڑے۔ تے ساڑے پاپے ہوراں نا ٹھیلہ ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے سوہنا؟ احتشام ناں ہے میرا۔ تے ٹھیلہ سوہنا ہے؟ جی، بھائی ہوراں نا۔ بھائی ہوراں نا۔ جی، جی۔ تے تساں وی اتھے نال ہی ہونے ہو؟ جی، میں اتھے نال ہونا۔ تے اے رمضان ٹھیلہ لایا نے؟ جی، رمضان ٹھیلہ لایا۔ تے کیا چیز اج بکی رہی ہے سب سے زیادہ؟ جی، ساڑے کول اللہ نا شکر ہے، پکوڑا، سموسا۔ تے کیا زیادہ بکی رہی ہے؟ عوام کیا کھڑی رہی ہے زیادہ؟ عوام پکوڑے، سموسے، چپس زیادہ کھانی ہے۔ چپس کھانی ہے، جلیبی؟ جلیبی کھانی ہے۔ پر زیادہ ماڑے خیال سموسے بکی رہے ہیں۔ سموسے، عوام پکوڑے۔ زیادہ سموسے پسند کرنی ہے۔ جی، جی۔ تے کیا ریٹ بکی رہا سموسا؟ سموسا 20 روپے، سادہ چکن۔ سادہ 20 تے دوسرا؟ 30 روپے۔ 30 روپے۔ تو اس بعد پکوڑے؟ پکوڑے کیا ریٹ ہے؟ پکوڑے 380 روپے کلو۔ 380۔ ویسے مالے 400 ریٹ چلی رہا ہے۔ 380۔ 20 روپے گنجائش ہے۔ گنجائش ہے۔ جی ماڑے دوستو، اتھے زمان چوک نے اندر ہی موجود ہاں، اساں کی لبھے عثمان بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے، اساں روزہ جی آرام نہیں لگنا ہے نا۔ روزہ ہی کیا کرنا جی، اپنا کم کرنا ہی ہے نا۔ رمضان مبارک ہویا تساں کی۔ خیر مبارک، تساں کی بہت مبارک ہو۔ اے جی سب دتی سی دعوت، اس تو بعد ہمارے لیے پہلی ملاقات ہے۔ ہاں، یہ گل ہے، کوئی تے راتی چند بھی چڑھیا سی، کوئی تساں میسج نہیں بھیجیا ہے۔ یارا، اساں ادھر ادریس نال چلے گئے، او بڑے لما سفر کر رہیا۔ گئے اساں کلر ہی ساں۔ جگراتا سی؟ او پھرنے آں، پھرنے آں، پھرنے آں، اساں ایاں پورا والا میرپور تو گڈی کے آئے آں مڑی کے۔ صحیح ہے۔ اج کدھر گئے سو اس ویلے؟ ہن نکے کی ہے تکو نا۔ اچھا، دسا ہی گیا سی۔ مڑی کے۔ تے ہن جلساں گھر، کوئی ناساں، کیونکہ ترے بہوں ڈاڈھی لگی ہے۔ اے وی ڈیوٹی کم لگا رہے، تے نوٹ سکے رہے۔ کوئی دکان نہیں کھولی یار؟ دکان کھلی یار، دکان کھلی تے۔ میں سمجھا کہ چھٹی دئی ہوئی سی نا پہلے رمضان نی خوشی وچ۔ نہ، ویسے تے 1، 2 بجے چھٹی کراں، پر لو ایک کم ضروری دینا سی، اسی وجہ تو پھر میں لیٹ چھٹی کی۔ اج کیا سمجھو، میں محسوس کیتا اج بازارے رش بہت گھٹ ہے۔ نہ، 11 بجے تک، 12 بجے تک بہت زیادہ رش سی، اس تو بعد ملو بالکل عوام بس کری گئی۔ پہلا روزہ نا۔ کیا کرنے ہو جی، 12، 11 بجے یا ملو عوام ہی کرنی ہے۔ نہ، نہ، رش ٹھیک سی 11 بجے، اس بعد ختم ہویا۔ جس ویلے میں تکنا پیا عوام آئی رہی ہے پکوڑیاں سموسیاں پر زیادہ۔ تو عوام کیا کھانی ہے روزیاں وچ زیادہ ہے؟ روزیاں چ پکوڑے، سموسے، تے اج کل جناب خربوزے آئے نے، خربوزے چھکسن نا صحیح کری کے۔ تے باقی تو فروٹ کھان کا نہیں ہونا۔ سردا نہیں سردا، جی۔ اوپر ہی لگنا اس واری کوئی کھا، پچھلی واری بڑے بڑے چھکے نے۔ تے جنوں کی نہیں کھان ہونا؟ ہیں؟ جنوں کی نہیں کھان ہونا؟ 200 روپیہ کلو ہے، کون کھاسی؟ ہاں، یہ تو گل ہے۔ مطلب سستا ہوئی گیا، اجا سیزن نہیں آیا۔ 15ویں روزے تو بعد بس ہے نا، جڑا اس تو پہلے نہیں ہونا۔ مطلب جس روزے گزری رہے سن اس ویلے ہی ہے۔ ہاں، اس ویلے ہی ہے۔ اے شکنجیاں بنائی دے پیو پھر۔ تے نیمبو کیڑا سستا ہے؟ نیمبو کیا گھر ہو کے نو 20 بوتل کے نو۔ ہاں، وہ بھی ٹھیک ہے۔ پر کوئی نہیں اترے۔ لون تو سستا ہے نا۔ پاکستان وچ لون ہی سستا ہے، تو اور اس تو علاوہ سستا کیا؟ لون تو اپنا، اساں آخی سکنے ہیں، لون سارا اپنا ہے۔ ہاں، لون سارا اپنا ہی ٹھیک ہے۔ اچھا، لون شکنجی رہتی اپنی مزہ کرنی ہے۔ وہ مزہ کرنی ہے، کسے مزہ کرنی ہے۔ اچھا، ہن چلو روزہ شوزہ افطار کراں۔ مہربانی، شکریہ جی آپ کا۔ چلے روزہ افطار کرنے، افطاری کری کے پھر چلے جائے۔ پھر انشاءاللہ عید ملن پارٹی ہوتی ہے۔ اساں زمان چوک نے اندر موجود ہاں، تو اساں کی لبھے راجہ جی۔ کیا حال ہے جناب؟ اور سنائیں؟ جبران۔ کیا نام ہے؟ جبار، جبار۔ جبار۔ صحیح تکی اسی ٹک ٹاک پر، تو اج لائیو تساں ملاقات ہوئی ہے۔ بڑی خواہش سی اساں ملنے۔ مہربانی۔ اور سناؤ، اج کدھر آئے سو؟ بس اتھے ہی، اساں اتھے ہی ہونے ہیں زمان۔ اتھے ہی ہونے ہو؟ جی ہاں۔ کوئی شاپ ہے کیا؟ شاپ ہے موبائلاں نی۔ اور سناؤ تساں؟ اللہ نا شکر۔ کیسا گزری ہے رمضان نا پہلا روزہ؟ اللہ نا شکر۔ تساں سناؤ، روزہ کیسا جائی رہیا؟ اے تکو جی، متھے تساں تکی کنو کیسا جائی رہیا، پسینہ نکلی رہیا۔ پسینہ آیا متھے پر۔ میں نا اتھا کوئی اے سی شے سی ہن پیا، تے پسینہ سکایا۔ صحیح گل ہے۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ پکوڑے شکوڑے بیچنے تو تکیا سی ادھر۔ نہ، نہ، پکوڑے اساں کونی بیچنے۔ نہ، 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 ویڈیو۔ ماڑی مرضی سی کہ شاپ چ ہی سیزن چنگا لگی جاسی، مہینہ چنگا گزری۔ مہینہ لانا چاہیے سی، عید چنگی گزری جائے یار ادھر۔ اے ہن کہ پارٹی لبھے تاں ہی ہے، اے تاں دینے کونی۔ کیونکہ انہاں وی اپنے پتہ تے ہی انہاں نوں کوئی۔ چلو اپنے ہن کٹھیا لانا پیسی، کوئی سائیڈ پر لانا پیسی، اے نہ شہر ہی لائی گنا تاں اساں سب کچھ لائی گنا ہے۔ تے کیا عوام خریدی رہی اج تو زیادہ؟ پکوڑے سموسے۔ پکوڑے سموسے۔ باقی اس تو علاوہ مال جلیبی شلیبی؟ جلیبی شلیبی کونی، چیک کری سکنے ہو، پکوڑے سموسے۔ تے اج رش کیسا ہے بازارے وچ؟ رش اتنا کونی خاص، ایویں نارمل ہے۔ معمولی رش ہے اج۔ تے کیا رش کدوں شروع ہوسی ہے؟ 15 روزے؟ 15 تو بعد۔ شاپنگ سا شروع ہوسی ہے عیدی نی؟ ہاں، ظاہری گل ہے۔ تے باقی ہن کیا ہے؟ ہن مکھیاں مچھر رہی ہے۔ ہن مکھیاں مچھر رہی ہے۔ چلو جی، اج تساں تکیا زمان چوک نا وزٹ۔ زمان چوک سوں میں آئی گیا گھر، موٹر سائیکل نا کم کرائی تے اس ویلے میں جلیا مسجد وچ نماز عصر ادا کرنے آستے۔ اس ویلے ٹائم ہوئی گیا۔ تے باقی ہن میں راستے چ ہی موجود ہاں۔ تے روزے نا ہن ٹائم شارٹ شارٹ ہی رہی گیا۔ تے روزہ اج نا جا گزریا نا، بڑا ہی بہترین گزریا۔ کوئی اگے پچھے گیا، کوئی پتہ نہیں لگا۔ ماشاءاللہ، اج نا جا روزہ گزریا نا، بہت ہی اعلیٰ گزریا۔ تے امید ہے اگلے روزے بھی اسے طرح انشاءاللہ اچھے گزرسن۔ نماز عصر پڑھی تے آئی گیا باہر۔ اس ویلے جا ماحول ہے نا دھپے آلا، او تھوڑا ٹھنڈا ہویا، تساں تکی سکنے ہو۔ کوئی اس ویلے دھپ نہیں ہے، اس طرح نہیں، اس نیاں شعاواں وی نہیں رہیاں، سارا کچھ وی نہیں رہیا۔ تے ہن جا روزہ ہے نا، او تقریباً سوکھا ہی ہوسی ہے۔ ہن آخری ٹائم ہے روزے نا، تقریباً 1.5 گھنٹہ رہی گیا، کیونکہ نماز عصر صبح جا ٹائم ہونا ہے نا، او شارٹ ہی ہونا ہے۔ تے اس نے اندر تساں اگر تیاریاں کرو، تے تساں ٹائم جیڑا آسانی نال گزری سکنا۔ باقی ہن جسے گھر تکنے کوئی افطاری نا سسٹم تیار کرنا ہے، او تیار کرانے آلی کرساں۔ تے روزہ جیڑا افطاری کرنا چاہیے نا، او جیڑا سنت طریقہ ہے، او ہے کھجور نال افطاری۔ کھجوراں نال افطاری کیتی ہے، باقی ہن اذاناں ہونیاں پیاں۔ تے مسجد جائی رہے ہیں، راستے چ اس ویلے موجود ہاں، تے مسجد جائی تے ہن پڑھساں نماز مغرب۔ تے اج نا جیڑا روزہ گزریا نا، بہت ہی بہترین گزریا، کوئی روزے نا پتہ نہیں لگا، تے باہر ہی پھرنے رہے۔ تے پچھلے روزے نی اے سی ہے کہ اساں باہر بھی نکلنا ہی کون سا، اندر ستے رہنے سا، تے پھر اس طرح روزہ کون سی گزرنا۔ تے اج روزہ بہت ہی بہترین گزریا۔ امید ہے اگلے روزے بھی اسے طرح اچھے گزرسن ہے۔ تے ایک بارش اگر ہوئی جائے، تے میں روزے نا ماحول بنی جاسی ہے۔ تے باقی ہن جسے مغرب نا تساں پتہ ہے ٹائم شارٹ ہونا ہے، تے اگلے انشاءاللہ ولاگ اساں ملاقات ہوسی ہے، اگر زندگی وفا کیتی ہے، تے تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔